سلام كم يتوعلو زخبركم من زخبركن نسنبت 23 حاسة استدالو تحستو زينا سبورت حيزنا لكم تمليسنا لنا كم وترو كاتولنا بخبرنا عدم فدريشن كوعس اغري نزوبا جندا كاب علت 25 ورحي حدا كلتشن 26 فليمونا اسا شمونت اورح كسلاسلو صنح ودرات كوعس اغري دك تبعتيو مغارجو نمعطاو لومي 14 عربي جميرو كساب 16 سنبت بغل سلستيو ديفيجنات بناي فصام درجان اب نفس وقف معالتي ككلته صوتا سريعو نعمه سبورت كلتشن 25 26 مدباتو كعاتسيوم اب معالت عربي استاديوم كلته جندا صوتاتي انجدو فلما ساعات كلته ناي كلاي درجه كلبات باوراين بحرن ناي درجات صوتا نمكيادين نميدا وريدن باوراي باسلطانيا عبد الله موسى عمر تمريحه 433 كاي بحري بوغنا بكال موسى تمريحه تماسالي قد صوتا 433 حزنين نميدا وريدن ماكلدنيا هينوك افوركي مستحاغستو ناي مسمر دانو محمد محمودن جمال سعيدن ربعدنيا استاذ محمد علي عمر فيسكا نفيحو مس ابوغسو باوراي نقداموت 2 دقائق زياده كاي بحري كعسو رغيصا قصود جميرا ايصنحتن ግን ጾታ ክሳብ 10 ደቂቕ ብዘይ ዝኾነ ዝጥቀስ ፈተነታት ሚዛናዊ ኮይኑ ኣብ ዝቐጸለሉ ባቡራይ ጸኒሓ ክልተ ፈቆስቲ ፈተነታት ኣካይዳ በል 16 ደቂቕ ባቡራይ ቀዳመይቲ ዝበለጸት ፈተነ ንሸቶ ኣካየደት ኣትካያ ሙባረክ ካብ ዑመር ዝተቐበላ ውደት ኩዕሶ ሳን ረጊካ ምህራም ብኹሉ ኣንፈት ርዳት ቦታ እናሃለዋ ኣባኺኑ ነገዳም ሰደዳ ብኣጋኡ ንሞራል መጋጥምታ ክትቀትለሉ ትኽእል ዝነበረት ኣዝያ ዓባይ ዕድለ ነይራ ባቡራይ በዝደው ኣይበለትን ንቀይ ባህሪ ተዛማዲ ዓብሊላብ ተደጋጋሚ ኣብ ሳልሳይ ربعي كل لدات مقاطنتا بمخان اب تصاوتا زلا قلت زيت سين يمسلا ايتنحتون كاب زبخنتا ورقاويت عدل دحري 2 دقيق كليفا صالح بيم وانا شيخ معزن تلاخان زمصطو كعسو صبوغيرو هاريمو كوانت نبره كاب حلا ولدات حسن ابراهيم جن كالفا ايقالن تفيو نقدا موصا الساعه 10 دقائق فتنه زيبلو ليمو دحر مصنح امبل 32 دقيق اي بحري قداميتن حدغنيان فتنه اكايدت ميكائيل هايلو بصقماي شنق صق ميدا استلاقتلو كعسو بوتا حليب مصنح برسو غچو نابلدات مسلاخا حلا ولدات ابراهيم محمود علي قليبو ابزور قلو كتملو نزدليت كعسو اتي ابطقو زنبر اتقاي قي بحري ابرار محمود وسيدلو نسو كعسو ونينو حلا ولدات ابراهيم كا تهريم بمبال ودي قير ابرار بقصبت كمزغبا اغرو نابتي طرحو زنبر لدات وس ابزبللو گن ماكلاي دانيا هينوك بدليا بمبال سرزا درزا فصام نكرتين كلبات غزي اركيبون بزيشتو نعرفتي بادو بادو امرحام باوراين خلاي ابرت صغيطايا جميراتو قي بحري بوغنا لداتا نعصوت علامن زهرم عدلات ام مفتار ترى كم وصيتو ام بل 44 دقيقه قي بحري مرحنت كتتحزات تخل زنبرت عبي عدل ابخنت اتكايا ابرار محمود كاب ميكائيل هايلون استدربيت لوط ففتي كعسو نويحاتو تراغيو اهرمان بጫፍ እግሩ አርኪቡ ቀሊዕዋ ካብ ልዳት ገፊ ሓወት ተረጋጊኡ ቅድም ክሕዛ ተዝፍትን በይኑ ዝሕዞ ብዘይ መንበሩ ሸቶን ንምዝጋብ ተخላ ይዓቢ ነይሩ በል 49 ደቂቕ ዳኛ قداميتي بچا نايز قطم مزيزو اتقاي قي بحري ابرار ابلعلي حلقه غانتا باوراي عبدو محمد علي بزفصمو بدل تصاوتي باوراي نزستخلت كعسو تقبابيلوم حيال ناي غانتا مردا بمفتار بشنخ صقام ميدا تقلعا نابلدات زخدت كعسو اتي بينو بوتا حيزو زنبره محمود سعيد قلعو نابلدات الاخوه حلا ولدات كبصحا اي كالن نويحتو لعلا مسكي تراخبت قي بحري نتي قدمي زاشوتو كبغاغس جميرو زنبره كعسو ناي محاز اقمان ناب عدلات كتقيروم بزي مخالا زاشتو مرالات تقتلو كيتخون تفرحلا يو صوتا بمرحنت باوراي انقصله قي بحري بزتمزغبتا شتو استدهلت ايت مسلن وقدان صوتا بتزماري بمعبلال نابلدات مقاتنتا كتصقعا ترئ زلا كم وصيتو امبل 56 دقيق فصم هايله كابتا لاخلتي موليقان زمصتو كعسو تقطاطيرو كاب حلا ولدات يحلفو مسكيت الرغيبو كانت نمر ناي مسمر دانيا محمد جن كام مسمر وصاي صنح كاب مبال سرزا فصم مصاوتن رسوم بمحاز عقبتهم اندانيا امغلاص يرايو قيبار دحرزا فصامون انتخون بتداغامي نابلدات تلكن كعساسو كاب مسمر وصاي بمخان يسرزا بمهلاون امونغو تصاوتا حيال نمنباب تخولو كله تحتتو يخون انت بابراي شتو امزغيبا ميزان صوتا نمغطمتا
حليفة كتب مفقرة كمتي عدي إنجليز شتو أمزجيبا صوتا جينا أبسوساتا دقيق إنها لو كعسو أرجنتينا حليفة هبا نملسوت عدي ما كابتي تهرفي ودر كتقلف زقبرتو تماسالي زانتا زدقم زلو يزمسل بلسان شدشن دقيق تتعوتي أي بحري معرض تقبرون شتو نمركاب كقبرو تصنحو تعري حجون أي سالت أمن عبا عدل أملت أتوم حلاقانتا عثمان سعيد كافت سلاكو تلوت بوتو ملاكو عسو توريرو برؤسو زقاجوان أمزجيبا زبلان نسو نوش ردات ويا كعسو جن نسكلا تحتوي عند الردات تجوزجيا النقدام وتات كعسو كتحنقدن عدل كتل مكان كلا زقاتم كستيو نبعكي عثمان سعيد نزا كعسو شتن مزقاب زوصدو ريسك ناي غانتا تتصوتاي زسميو درزا فتصام نكلتين غانتات جزي أركيبون دنيا توسختي كلتا دغاي أبزو سخلو تخلاخلايك أي بحري عبد الله عمر أبني موداتا مسمرو إنهالو كابل الدات مقاتمتو تلاقي خان زمتاتو كعسو كابتي لقيبوز نبر أتكعي بابراي كوسد بإيدو بمحازو دانيا هينوك أفورقي كتاويت كأي كارد مهاب كاميدا أبارورو درزا فتصام سعب فولي كست أينبرن بابراي أب موداتا تخلاخيلا كتعوتو نزا حسبت قطم تاريخ عدي إنجليز أيدقمتن نزا قطم حد بارو بمعوات أبزين أساش مونتا أورح زوسد چامبيون كلبات نؤزوبا جندا سالسيت بموسا تعواتيت نحاس مداليا كوين الله صوتا عواتن مداربان سعيبو السخايد قطم نايك قدماي ديفيجنيو أبزا صوتا عواتا تتعاويتا كينو حامشاي ويرابعي درجة مقمات كالي بغانتا أب درجة شلما زأتوا أيكونن نكبر دقفتان مالي عنكم نتم أو در بلوس أمز غابي شتو بشدشن حموشن شوتا أب كالاين سالسين كوينوم زمر حزلو كلت تتعاوتا كتب الجن زيادة عدلا شوتو فتيرا وانجا معوان تزي سمرلا سما أمدراخ بزهم تتعاوتا كتسم قدنا شوتو زلو وزيد كتمزقب كتحتتيا تزي كوينو أتي بشوعات جولات زمر حمزلو أتكعي بابراي أحمد رمضان بأربعة شوطات صعبهم زلو تتعاوتي كلب سجن ناتنايل شاين سمير عبد الرحمن بناي موداتا قطماتهم زيادة شوطات مزقاب حدقا كود قومي خوليوم سلازي كمتي فرانس زحلمتا وانش عالم مسكسرتا نتا أقداسيت ورقاوي أما نمعوات ناي موداتا قطماتا نيكليام باب أما أكيلات تتعاويتا زوسدتا عواتا وانتما سالي زانتا يقتحتت أبزا قطم تتعاويتا سنبتكا سجن بألهالي انت تسعيرا جن درجة كاب حموشاي نبرا بعي كتبرغيا انت مداربا جن إذا تقوتا كل التمثلي زلو كم حون ماين مرقاز التمثل أزيا وساني تاكد كون اتمنتايسي نتي بألأهلي تنتي فوازلو ني حموشت قبل التاشرطو أحويا أبزا قتن بقفيح مستعود على لكا سنبت بسجن تتسعيرات لا چامبيون ناي مخان تخولو ألوا أبزا قتن تتسعيرا جن نتي أب كلاي درجة بمخان نويه سسالتو قعزان درجان ون كي تعرف نبابراي أهلي فاهيبا كتقصرو سلتخل قدنت كتعوتلا زلوا قدتم يقبرو عوات محمد كابين بزوردهم بغندي أسلطانيا علي تولة مريحة 4 كلت نهم أبوتا حلا ولدات عثمان تيدروس عبد الله نهم تخلاخلتي نمكتار محمود يوسف عدل أماكل أكرم صدور ندما أب كدميت حزاك تقرب كلا مداربا بوغنا 4 كلت جمال أبوتا حلا ولدات عبد الله دجن ناتو هينوس أمكل خال بخري محمد أماكل نكالدن عبد الوهاب ندما أب كدميت حزاك قريبا أسلطانيا حاج حبيب دما أتي أبزا قدم قدام سنبتن العلمان زيادة رأسن طببن زحتت كلتا فتصامتات أب كدم عينو تقتيرنالو زلوان نابزا قدم مريحو زأتوا أسلطانيا يوم معكلا دانيا جمال سعيد ناي مسمر ديانو موكن نقرمين ممر محمد علي عمرن رابع دانيا هينوك أفوركن كوميشنر سعيدو حسين توم نزقدم زمرحو أكترات يوم كلتين كلابات بأكايد زودر ود سالم تمريحن ناميدا كأتوان كلوا قزيف أرستي فتيرو استبقسه مداربا ولاكا نوستخلو يخون وانجاني موسى تخلو انها لوا كله تعذابي بعينة مورال تتصاوتي بريخا قلت أمر كترئي أبسط أبيل اوان كله أفكار سبورت بزرعيو كأمن أي كالن 9 دقيق انتاي كسعب كنا مبال كال زبلو عين برمن كينو تأمر زخير كال عينة نيز عامز بلت سربرايز جن أي تسانون شعات تتصاوتي ترحيزا نميدا وريدا عوات كندشوتات تمزقب من كندشوتات يمزقب مبال انتزيكونو عوات كمرديو توسيدو قد حكي أفكا مليكا عوات تعاويتا نخيت بالزدرخكا النت بلو نسخا بعل عوات كرمزا قدم زنبرت مسكعي بحري صوتا بقولو شعات تتصاوتي تراحيزا نميدا وريدا انها لوت نقاي بحري شوعات بارو سعيراتا حدث تصاوتا يوسف أنغزوم تراي حموش شغلات أمز جيبلا انك تسمع فتار بوي كاب كمزي حدقا سورنا عفتنا ايتأتونا كنا مبال تبلو يبلكن سلازيو قلت عزبتي عوات
ዓዋት ብጎደሎ 9 ተጻወቲ 7 ባዶ ሰዓረት ሙሉእ ተጻወቲ ሒዛ ንሸዓተ ተጻወቲ ዝሓዘት መዳርባ ሎሚ ሓንሳብን ሓዋሩን ክትቀብረያ ክብሉን ከለው ገለ ሰብ ተመክሮ ከዓ ኣይምሰልኩም ቅድሚ ሕጂ ጎልያድ ብዳዊት ተሳዒሩ ዝብል ዛንታ ኣለና ኣይንህመልን ዝብሉን ኣለው ነቲ ቀይ ባህሪ ብ11 ተጻወቲ ምልእቲ እንሃለወት ብ9 ተጻወቲ ዓዋት ተሰዓረቶ ግጥም ንምዝኽኻር እዩ በዚ ኮይኑ በቲ ነዚ ተዓዘብቲ ተሃንጥየምሉ ዘለው ግጥም ንምጅማር ማእከላይ ዳኛ ጀማል ሰዒድ ፊስካ ነፊሑ ጀሚሩ ኣሎ መዳርባያን ቀዳሞት ክልተ ደቃያ ኩዕሶ ዝያዳ ብመሓዝ ቀዲማ ናብ ክልልዳት ዓዋተ ክትጽጋዕ ጀሚራ በይናይ ኣጋር ኣሳጋር እንተዘይኮይንዋ ጽቡቕ ጅማሬዩ ንመዳርባ ኣይጸንሐትን መዳርባ ሕጂ ስረዳት ረኺባ ኣካፋሊኣ በኽሪ ዓወት ኣብ 4 ደቂቕ ናብ ሜዳ ብምእታው ንቁፅሪ ተጻወቲ ዓዋት ናብ ሜዳ ብምእታው ንቁፅሪ ተጻወቲ ናብ 10 ኣዛይዶ ድሕሪዘን ደቂቕ ጸወታ ሚዛናዊ ኮይኑ ኣብ ዝቕጽለሉ ኣብዚ ግጥም ኣዒንትና ፍሉይ ሰርፕራይዛት ክርያ መዓልተን እዩ መስለኒ ኣብ 10 ደቂቕ ንተዓዘብቲ ዋው ዘበለ ፍጻመ ተኸስተ መዳርባ ዓብደልዋሃብ ካብ ካልድ መሐመድ ሰላእከትሉ ውድእቲ ኩዕሶ ከየላቦ መሰክዐት ኣራኺቡ ንጋንቱ ብጎደሎ ተጻወቲ ቁልጡፍ መሪሕነት ኣትሓዛ እቶም ጎደሎ ተጻወቲ ቁፅሪ እምበር ኣይክሰርሕ ኣይረኣናየን ዝብሉ ኣይበልናንዶ ክብሉን ከለው እቶም ሓደ ወገን ግን ህውኽ ዝበስ ቀርኒ ነክስ ከይከውን ክብሉን ይስምዑ ጸወታ መዳርባ ሓደ ዓዋተ ባዶ ኮነ ዓዋተ ንዝቐጸላ ደቃይቕ ዝነደረት ክትመስል ንኩዕሶ ዝያዳ ብመሓስ ንመጋጥምታ ኣብ ፀቕጢ ኣእተወታ ንሸቶ ዝኸውን ዕድላት ኣብ ምፍጣር ግን ገና ማእከል ሜድኣ ውሕልነት ይሕተት ኣሎ በል 25 ደቂቕ ዓዋተ ዓደል ሱልጣን ካብ ኣፍ ደገ ክልልዳት ኮይኑ ዝፈተና ፎኳስ ኩዕሶ ሓላውልዳት መዳርባ ጀማል ብዙሕ ኣይተሸገረላን ኣብ ሕቑፉ ኣእተዋ ኣይጸንሐትን ዓዋተ ድሕሪ 3 ደቂቕ ካብ ዝፈተነ ዓደል ስልጣን ብየማናይ ማእዝን ኮይኑ ናብ ልዳት ዝለኣኻ ሓደገኛ ኩዕሶ ኣካይዳኣ ትምዝገብ መሲላ እኳ እንተነበረት ሓላውልዳት መዳርባ ጀማል ሕጂ እውን ዘሊሉ ተፊኡ ንግዳም ኣውፅኣ ዓዋተ በዝደው ኣይበለትን ጸወታ ሙሉእ ብምሉእ ብምዕብላል ክልተ ግዜ ብመንገዲ ሙክታርን ሳዶርን ፈተነታት እኳን ተስዓበት ሸቶ ግን ወይከ ተጻወቲ ዓዋተ ብዘባኽንዎን ዘለው ዕድላት ተመሊሶም ከይጠዓሱ ደገፍቶም ዝፈርሕሎም እዩ ሓደ ደጋፊኣ ከምዚ ተቐፂልና ኣቤላ ናፊቐ እምበር ናፊቐ ብስእሊ ዝብላ ደርፍታት ደኣ ናትናየን እንታይ ግድኻ ንዘባኽናየን ዕድላት ክንደርፈለኒና ብምባል ኮስቆርቁርዩ ኣብ ጎነይ ዝስማዕ ዓዋተ ሕጂ እውን ዕድላት ብምብኻን ኣይተጋደፈቶን ኣብ መበል 41 ከምኡውን 47 ደቂቕ ክልተ ግዜ ቴድሮስ ተስፋይ ዝፈተነን ኩዓሳሱ ሓላውልዳት ጀማል ሳልሕ ኣቕፉ ኣእተወን ናይ ብሓቂ ኣብ ቀዳሞት 45 ደቂቕ ጸወታ ብሉፅ ኮይኑ ዝወዓለን ኣብ ከቢድ ስራሕ ዝጸምደን ተልዩ ሓላውልዳት መዳርባ ጀማል ሳልሕ እዩ ቀደማ እብረ ብክእመን ዘይክእል መሪሕነት መዳርባ ሓደ ባዶ ተዛዚሙሎ ካልኣይ እብረ ብሲዝን 2 ፊልም ክግለጽ ዝኽእል ከ እንታይ ሒዝልና ክመጽእ እዩ ድሕሪ ሓጻር መሳገሪት ሙዚቃ ክምለሰኩም ምሳና ጽንሑ ተሪፈን ዘሎ 45 ደቂቕ ንክልቴን ክለባት ፍሉይ ክስተት ክሰርሓሉ ዝኽእላ እንተኾይነን ተቐሪብለን ዘለዩ ዓዋተ ድያ ንዘባኸነቶ ዕድላት ኣሪማ ክትመጽእ ወይስ መዳርባያ ንዝመዝገበታ ሸቶ ዓቂባ ታሪኽ ክትሰርሕ ዝነግረና ደቃይቕ እየን ክኾና ዳኛ ፊስካ ሃሪሙ ጅምር ምስ ኣበሎ ዓዋተያ ቀልጢፋ ናብ ልዳት መጋጥምታ ተጸጊዓ ኣይጸንሐትን ድማ ጸወታ 2 ደቂቕ ምስ ተለዓሎ ሕጅስ ናይ ቅድሚ ዕረፍቲ ስሕተታ ክትደግም ኣይደለየትን መስለኒ ኣጥቃዓያ ሳዶር ተስፋልደት ካብ ማእከል ሜዳን ስድርቤትሉ ኩዕሶ ብፍጥነት ካብ ሓላውልዳት ጀማል ቀዲሙ ምውሳድ ንኩዕሶ መሰክዐት ኣራኸባ ኣብዛ ፍጻመ ተጻወቲ መዳርባ ሳዶር ንኩዕሶ ኣብ ልዕሊቱ ወዲቑ ዝረአ ዝነበረ ደጀን ዓወት በደል ፈጺሙ ወሲድዋ ብምባል ምስ ዳኛ ኣብ ክልተ ተሸሚሞም ይረኣዩ ጸወታ ሓደ ብሓደ ኮነ በል 55 ደቂቕ ሕጂ እውን ተዓዘብቲ ዋው ዘበለ ፍጻመ ተጋሂድሎ ኣትካዕቲ መዳርባ መሐመድን ዓብደልዋሃብን ተራዲኦም ዘንጽዋ ኩዕሶ መሐመድ ውድእቲ ኩዕሶ ይሕሊፉ ዓብደልዋሃብ ኣይተጋግየን ካብ ሓላውልዳት ናሆም ገቲራ ይሕሊፉ መሰክዐት ኣራኸባ ንጋንቱ ድማ ብጎደሎ ተጻወቲ ክትመርሕ ኣኽኣላ ጸወታ ዓዋተ ሓደ መዳርባ ክልተ ኮነ ናይ ብሓቂ ሎሚ ዓለማዊ መዓልቲ ሰርፕራይዛት ክትከውን ኣለዋ ሓደ ደጋፊ ርግጸኛየ መዳርባ ንማዕረ ወይ ብውሕድ ሸቶ ክትምዝም ደጋፊ ርግጸኛየ መዳርባ ንማዕረ ወይ ብውሕድ ሸቶ ክዛዝም እምበር ንኸምዚ ዓይነት ውጽኢት ከምዘይ መጸት ክብል እዩ ርእይቱ ሂብና እንተ ዓዋተ ግን ዘይሓስብካ ይርኸብ ኣይመርገም ምርቓ ዝኾናይ ዝመስል ኣይኮነን
6 ሸቶታት ከተመዝግብ ነቶም ኣርእስቲ ናይ ዝግጥም ዝኾኑ ኣብ ውድድር ብሉጽ ኣመዝጋቢ ሸቶ ዝወዳደሩ ዘለዉ ተጻወታ ዝኸውን መልሲ ክትመልስ እውን ተጸገመት እያ ትመስል ጸወታ ዝያዳ ዓወተ ኩዕሶ ብምሓዝ እናታ እናገበረት መዳርባ ብወገና ሓሊፋ ዕድላት እናፈጠረት ሰዓባ 7 ደቂቕ ኣብ ዝቐጸለሉ እቲ መላእ ደጋፊ ዓወተ ዝጸበዮ ዝነበረ ፍጻመስ ሕጂ ደበኽ በለት እቲ ብሓንዲ ሸቶታት ካብ ኣሕመድ ረመዳን ናይ ባቡራይ ተሪፉ ንብሉጽ ኣመዝጋቢ ሸቶ ኣብ ውድድር ተሸሚሙ ዘሎ ዮሴፍ ኣንጎሶም ኣብ መበል 63 ደቂቕ ካብ ዓደል ሱልጣን ሰላገትሉ ኩዕሶ ምስ ሓላ ውልዳት ጀማል መን ቀዲሙ ሒዙ ኣብ ዝተፋለጠሉ ዮሴፍ ኩዕሶ ቀዲሙ ተንኪፉ ምስ ሰክዔት ከራኽባን ምስ ሓላ ውልዳት ተጋጪም ኣብ ባይታ ክወድቁን ሓንቲ ኮነት ዮሴፍ ሸትኡ ክጽምብል ተሲኡ ሓላ ውልዳት ጀማል ግን ክትስእ ኣይከኣልን ሓኪም ጸዊዑ ተጻወቲ መዳርባ ሕጂ እውን በደልያ ብምባል ብውሳነ ዳኛ ኣይተሓጎሱን ኣብ ክትዕ ይረኣዩ ኣብዛ ፍጻመ ኣጥቃዓይ መዳርባ ካለድ ኣሕመድ ምስ ዳኛ ብምቁያቁ ካብ ሜዳ ብቐይሕ ካርድ ሰጎጎ መዳርባ ኣብ ርእሲ ዘላታ ተወሰኸታ ኮይኑዋ ካብ 10 ናብ 9 ተጻወቲ ጎደለት እንተ ዮሴፍ ግን በዛ ሸቶ ኣቢሉ ምስ ኣሕመድ ብ7 ሸቶታት ተመዓራሪሎ ጸወታ ብኸምዚ ፍሉይ ፍጻመታት ዓሲልዎ ይጽወት ኣብ ዘለወሉ መዳርባ ብ9 ተጻወቲ ኣብ መበል 73 ደቂቕ ብመንገዲ ዓብደልዋሃብ ሸቶ ኣመዝጊባ እኳ እንተነበረት ናይ መስመር ዳኛ እስታስ መሐመድ ዓሊ ሰረዛ ዓወተ በወገና ኣብ 75 ከምኡውን 77 ደቂቕ ብመንገዲ ሳዶር ክልተ ፈተነታት እኳ እንተካየደት እቲ ኣብዛ ጸወታ እልብዝ የብሉ ጸረ ሚሳይላት ኩዕሶ ዓጢቑ ፈተነታት ዓወተ ኣብ ምምካን ቢዚ ዘሎ ሓላዊ ውልዳት ጀማል ግን ካሕልፈን ፍቓደኛ ኣይነበረን ኣብ ሕቑፉ ኣተወን ጸኒሓ እውን ዓወተ ካልእ ብመንገዲ ዑስማን እድሪስ ኦሳማ ታሕተዋይ ዓንዲ ልዳት ተጎዝጊዛ ዝወፀት ፈተነ ኣካየደት ዓወተ ኩሉ ጸወታ ኣብ ሳልሳይ ረብዒ ሜዳ መጋጥምታ እዩ ዘሎ መበል 80 ደቂቕ ድሕሪ ክንደይ ውረድ ደይብ ሕጅስ ዝተፍአት ማስተር ኪ መፍትሕ ተረኽበት ሙክታር ብየማናይ ጸግዒ መኣዝን ኮይኑ ናብ ልዳት ዝዓፀፋ ኩዕሶ ማንም ዘይተጸበያ እቲ ብዙሕ ኣንቲ ሚሳይላት ኩዓሳሱ ዓጢቑ ፈተነታት ከምክን ዝወዓለ ሓላ ውልዳት ጀማል ሕጅስ ንመከላኸሊ ዝኸውን ባጀት ተዋሒድዎ ይመስለኒ ኩዕሶ ክቆልባ ኣብ ዝፈተነሉ ካብ ኢዱ ሞሊቓ ምስ ሰክዔት ተራኸበት ጸወታ ዓወተ 3 መዳርባ 2 ኮነ ዓወተ በዛ ሸቶ ድሕሪ ክንደይ ንጽኑዕ ክለኣየር መዳርባ ሰንጢቓቶላ ኣብ ተሪፈን ዘለዋ 10 ደቂቕ መዳርባ ንልኡላውነታ ዝገሃሰ ተግባር ዓወተ እንታይ ግብረ መልስያ ክትበሉ ዝረአይ ክኸውን ዝኾነ ገብረ መልሲ ግን ኣይነበራን ድሕሪ 2 ደቂቕ ካብ ሳልሰይቲ ሸቶ ሕጅስ እቲ ዘይጸዓድ መንፈስ ኦዞን ሌየር መዳርባውያን ብሓንቲ ቀያሕ ካርድን ሳልሰይቲ ሸቶ ሙክታርን ተቐሪሩ ሸቶታት ክሕልፍ ጀሚሩ ኣክረም ካብ ዮሴፍ ኣንጎሶም ዝተቐበላ ኩዕሶ ንዕኡ ኣብ ዝውድር ሻድሸይቲ ሸቶ ብምምዝጋብ ንጋንትኡ ድማ ናብ 4-2 መሪሕነት ኣደይባ ድሕሪ ዛ ሸቶ ሰዓበ ፍሉይ ክስተት ኣይነበረን ጸወታ ብዓወት ዓወተ 4-2 ተዛዘመ ናይ ብሓቂ ኣብ ፈለማ መዳርባ ብ9 ተጻወቲ ብምቕረባ ኩሉ ተዓዘባይ እኳ እንተዘይተሓጎሰላ ብዘርኣየቶ ናይ ምቅላስ መንፈስ ግን ክትምስገን ዝግባእ እዩ ብዙሕ ተሰሪሓትሉ ድማ ነቲ በዓል ኣህልን ዓወተን ተዓሊሉ ዘሎ ውድድር ኣብ ቀረባ ክትቃፀፅን ዘሎ ተኽእሎ ዓብዩ በዚ ውፅኢት ዓወተ ብ12 ነጥቢ ንሰገን ሰጊራ ካብ 5 ናብ 4 ደይባላ ሰገን ጽባሕ ሰንበት ምስ ኣልኣህሊ ንዘላታ ግጥም ብልዕሊ 2 ሸቶታት ኣፈላላይ እንተተዓዊታትሉ ግን ናብ ቦታኣ ክትምለስ እያ መዳርባ ብወገና ካብ ተስፋ ንዋንጫ ካልኣይ ደረጃ ከይተረፈ ብምኽሳር ሳልሰይቲ ብምዃን ውድድራ ዛዚማላ ኣጥቃዓይ ዓወተ ዮሴፍ ኣንጎሶም ድማ ሎሚ ብዝቕፅራ ሸቶ ምስ ኣጥቃዓይ ባቡራይ ኣሕመድ ረመዳን ተመዓራርዩ ብ7 ሸቶታት ተዓወቲ ኮይኖም ኣለዎ ኣክረም ካብ ዓወተ ድማ ብ6 ሸቶ ስዒብዎም ሳልሳይ ዛዚሙሎም ዝኸበርኩምን ዝኸበርክንን ብወገናውን ንሎሚ ዘዳልናዮ ትሕዝቶ ኣብዚ ዛዚምና ኣለና ንስለምክትታልኩም ኣዚና ነመስግን ኣብ ቀጻሊ ትሕዝቶ ይራኸበና ሰሰናዩ Yama